كتحصر معاتياكو حصاري خمش No, I'm tall. كوفي الكلها ولا تطويلكي كم يتبهريات كثير ذاك أنا كوف بلي. كوفي الكي أوه. حفلسك نوح No, دي غي نوح أنا tall. ما زرك خلا ديالهم ولا وصي على ما زرابزي. اوي انت ختصات تادي خبطه خون نمتاي. يا why your mother beside you نمتاي. Mama there. تقرأي تزرب. وانا منتاي ما زرك سي ابطا خلا كل غزي انتاي منتاي ما زرك سي ابطا خلا كل غزي اب قلنا خلا دقيقي اوكي صبو اتالس غوباتا اتالس غو تاب غور ويعني ضد ما تصدق شاركه thank you شكرا يخبلو خلو well my name is شكور يا شكر يا ما أنا بحكي شكور عارك لك دي يجي صغي عارك لك ده انتاي عارك لك دي يا بالله اوكي ده عنك اسيل كتحزي اسيل كتمرعوية طبو أنا نشتاق ولا انتاي قلعة داي السوق قلعة دي خي ابي ارتراكو كندز دلو سبيلا سخصي عباي خي كندزناتك سخصي عباي ختمثل بتقصكي ابتقصكي ريخا كله ملو يا انت نينا قصكي انت يدولو حاتاتي نجقص دوتي فدا انت تادي انتاي نجقصك مس مصاخس زغلو قصكي رالو زغلو قصكي اوي جز انتاي فرصة حجة تايمن وانا والك صغركاس تايمن بلا له انتاي هونكا يلمنا له انت حتى لما نادي يكونني الرخيب النادلو سوق دبل السخ دلمني بالكن سخ بافكي كون كنت لمني زيت عدنا غوبون باسير حشك مصيخس سبت بلي ليتس جو جايز نحنا بافنا سخ جيم بغوبون باسير تلمني ليتس جو حوات ليتس جو جايز ليتس جو سخ لما هون غوبون باسير لكي فرصة تايمن واقرم با ملمن حشك مصيخس are you jealous هذا واحد بات are you jealous هذا واحد ها are you jealous Pretty good. a punishment بس من زرب الله وي انا اتا حجم خم اقور عندان السخص تايغوري السخي ما بل لكي احنا بافنا هنا نلمن سعر كنا حانت سعر كنا لهي قال كندي عمت غي اتا تريبل ولا دبل ولا قال كندي okay I'm 19 19 الساعة الساعة 4 كلتن ايه انت غنكي ايه انت غنكي تايتسقى مالو دي 4 كلتن لك لهم سبوك very سبوك yeah you see I am young ايه طيب ايه مالت دي فليتك ودي عسران حمشن غير له هج صراحه مشنج ذات مصد لا طري صراحه مشن هج غير الساعة إشراء مشتا يا صراحه مشن الساعة مساي ندخ تزارب دلو مسا خاي بهالني مساي ندخ تزارب دلخي امتى تعرفني من تعرفك من تعرفك له قالي جانو الساعة قالي جانو بجاخبا تايد بلا نابز قطنا دطميتنا خنزارب اي تلمني يوم دخي رامل من تغتيرو ده انت هاي تقلنا تهمك لم تعرفني
أنا تعرفك واي أنت شكورينا أنا يتصرف كخن أنا إليك السغسي لمن تاي تعرفني نو أنا يتصرف كخن أنا إليك سي السخي كتلمني أي تصبق الكني ملمن لك جوبا مباسرة نحن سي بقفنا هنا لمن جزاب نحن لمن فرصة جايز فرصة كلها كتت كلها كتن يكون كندول دلا كتن يدول دلهم أو أمريكا تعبي شو قام قناة تبلاش كلها كتت اقرب هذا الدول كوت بالدو على هذا ناتك باليوم انا يزارب على الخبزين كوت وانت سئله كيف زاربت تايد ولو شجري ودي املاح دو ملمن زخون خلعكاي انت تايد كيف انت يلهم ديوم بس سب تايد ولو شجر تايد هذي انت تايد ولو أتاس قندبل إدريس كاسيلو ولا حنت مساحة محشني بس كلنا وقت قمتي له أنت سبي بالله أنت شكورينا سو بابني نلمنا لنا صغري انتي ولا تقم داي تازي ولا عصر شعت دي هتبل كنا حكي عدمي خي اوكي اسكو دوبلي الساعة دوبل نو كم زي ترابلي نو لمن تاي انتي تقري بركخ دي تلاقي بركخ بيلو تلاقي بدي دل حكي يابزي بركخي نو عمل بركخي أب مانكور بس مامية انتاي ولا كتعيش سبايلن ايه ده انا من تايدا انتاي انا بركخي ايه لكي اذا بركخي ابي لو كاي لكي انتاي انت تعال زي حوت زي هنقصل تخيلنا مس ادريس حيس مالتي زي هنسعرا مسقال سيكوني صوتا زي حنتسك يلا جايز كتت كلها كتت ابزي شحن كلتا ميتن سبتايت قبرا لها انس واي زي هذي فرصة بطا فرصة زي تايمن فرصة تايمين تصودي تبلي طالعة بس سؤالي الساعة سكبر لمن تاي فرصة واي كلتا جيزي بدك واي مس ادريس ما حشني إدريس old guy كلتا جيزي سعير كني كنت يجرك ماس ميدا how long to in ماس ميدا انت عايز ده كنت يجرك على تيك توك كنت يجرك تايد ولو one month 1 month أول شهور حخندزي 1 month طيب ما حكنين بعلى سمير ده دخانة زي بلن انتاتي أكثر حتى واردن دلا هو الساتن انتاتي عنا صرحة مخان أبيون نستخدم ما ولا أملاك سرائن تريبل كولا زي حانت سعرنا سلسة جزء واي أنا تريبل هانتي سمعي حانت شكورينا سوري انتاي بركخ صابيلو بركخي أما أنكر أتخمي بهالنيو جيجا يملو خلو جيجا أتا قلب سددي تسمير أسمير قلب سددي تي أنبسات تخركر أنبسات سددي أنت صبابة اللي بيجي خلنا من صوبل السخي صوبلي الساعة سكبل أنا لمن تاي أنا نرتق أولا أنا شكور لمن تاي أنا سكبل الساعة سكبل روبوت دياتا واتا جهنبا أنت أبقى يحفير ودي أخلها سب الساعة السخي بركخي بيلو بركخي أما أنكر واو أنا دقاقة دلهمو انت هونكا
كوم يبهالنيو أنت بامبل انتاي يو معنكور انتاي معنكور انتاي كوما يبهالني شكرينا يقعد حقول انتاي يو what does it mean ومنات كده أما كلتا معكور كايد لك صغي صغي كلتا لك معكور كلتا معنكور كلتا لك بقد ما خم بدحري خن يدلو لا بقد ما خم بدحري خن لك صغي تاينا خن ولا زي أقدفنا بجخي ونات كده ما بعلم كمان ترى يفلدني سوق بلي الساعة تيك توك لمن والتخليع تتسي كده تقولوا ويهم وثلاثة جزء هاي تسعر حنت باسعروا أنت واسرعوبة انت يدوروا شكرا ذا تاسي هتقولوا شو قرزي واي حفل اسكا حفل مو حفلي نو الساعة حفل ني روبوت دقيق حفلي حان تسعروا أنا AI listen punishment no punishment you الساعة punishment انتاي باشر مان انتاي مالت كخي punishment نا جاج غيركي انتاي what do you mean punishment you lose game يا لوز دايري عندي دلو well so بقطعات punishment انا نصغل بقطعات انا نصغل أنا الساعة كت نو حجي when this game is finished you can وقطعات انا نصغل بقطعات so كيف ايو it's okay for me اب حنت جزي اب حنت سعرت يا ده حنت كوميتي صوت ابا when this finish okay let him this first to finish مخنياتكم جيرنا انا حافك نبلك امبر حافك يبلكي كون نسكي نو استا حافك جبركا انا شومي جبركا ها الساعة تصف مع تقريني هاتيرو ده حنت ساقملن قطعت انا زولكو خي تقبري اوكي نو انا كت هاتيرو يا تسعيركني السخي تغط انا تساقملن شكورين السخي تسعيركني تغطعني اوكي هراي اوكي انت هيدي ولا شقري تدالي خبرتني ندر الرأيين اللي تقرينيا حاطيرو يلاتو تقرينيا حكنو وح معت كوي بعلا ياكوت حصرو دلا اب امريكا كوفيل كاتبل عني ركاسي تقرينيا حاطيرو تقرينيا سكوم يلي دلو لمن تايد تعرفنا هماك اوه انا كنت برازر عيني دي تبولو كم تصوم تري ودلهم برازر هو برادر you does looks like a brother you my brother you brother you sister كم يبقى انت تايد ولا لا السالم انت say انا brother does this looks like a brother huh no I talk here a bullshit what the heck ثلاثة جزء سياراتني يس أما حجي دي كل دنيا عارفو بحجي كوي تغصعت تي انجلش كوي أبي وم هذا بحجي غصعت now you can start مغصعتي أوكي حجي نصوت أوكي فرصة كنقطع لنا حاجة حفكو في تبليوا let's go start وأنا ترى إني لو منو حجي جايز أبزيت رايت صحافو لي زبولكم نخبلا أنا ها زي خف نجر مالتي قدم مزيا مقطعاتي مزيا حنت كذا قطع لني حفكوف كتبليها أملو مع تختبليها أقطعوا حجي Yeah. When you winner, I can do what you want. I can do. Let's go, guys. Let's go. ورا الأملاك. فرصة ترى فرصة guys. تاب قبل كلها. تقمت أنا بالنازل. أتحرى قدم سعر واي. أتميت توي وأتاتي دول وش جرين. أنت تازي انت تعنا يسمير كلها خنكتاتا تندقنيش حق زانا ابز دلو خن رينا غوبو امباسيرا لبزي غوبو امباسيرا مصيلو كلهم كتتو
ولا تنبت بدلهم نجنعوا اتنبت بدلهم نجنعوا اتنبت حدا نهات بدلهم نجنعوا وتفايت بين زحبتي روحوا لي باكيت روحوا لي باكيت فرصة ترى جايز فرصة قمت له تقولي باكيت انت سبات روبوت كي تخون روبوت هيكون تنسبع اسها روبوت لا تعاسي فخلو نبي روبوت كخون let's go guys تنبلي تنبل اسها اوه زم امريكا دعوة بس عارفة فرصة جايز دي هم قطعينا كنقصع this guy كتقطعي ختا لو ترى وصنحي زم كنقصع this guy فرصة جايز مش بتي مسخ زلو بس هم معك قطعوا خبلو I don't believe them. You make sure you guys watch out. Guys, let's go. If you winner, he can do. She can do everything. Let's go. كلها كتت كلها ولا تندك نشة سدنا. تراوي. ها؟ أنا قوالها ما ساين. Okay, so شيل كتاب ببيو. Some people is bad words. You know, you are small, you are beautiful. You cannot read everything because sometimes it's bad words. It's not for you. It's not good everything. Let's go guys. مهناتو زي تجوبو مباشرة دلهم سخي أخلك كيسو. أيتم ببزح. سخي أيت زاربي جوبو مباشرة لك حري. شكرينا. Yeah. Thank you. Let's go. أبزو جوبو مباشرة زخونة إثيوبيا خطريات خلي خاو ديبكا. Let's go guys. إثيوبيا كلها حتى مع عدوات خلي خاو ديبكا ده. أملاخي يقرب للي. Let's go guys. أملاخي يقرب للي نعيدا. Let's go. أبزو خلينا دا إثيوبيا خنريان خلينا. ولا حنتي. Oh my god, sorry. لا يا دحنا جاي. فرصة كتت يا سمير. انكس عب حتي يلا تقالسوا كلهم. انكس عسكر رينا زوال على الشكورية تمثل. أنا شكورية. زنا والد كل العيني دي بلا عينهم دي جلسك قطعوا حنتي يلا جايز. حجي كتت. يلا. قلب سدد. هنسا تسنح شكورينا. قلب سدد كلها قلب سدد. هو تايمين جايز تايمين قول فنو حجي كلها كتت فنو زي ما وصعتي خي تعلم زي ما وصعتي زي هنقطع يا حوات زي هنقطع مهناتو افي نار ملست لي قول فنو قلف كتت كلها هذا ود تبعتها كتت كنقطع حنت زي هنقطع عين حج كتت تنقنيش خطات اطري كتت تنقنيشو تخيل الله تايمين اوه اوكي اب كندي قطعت حجي اب ولا بكلتي كميو كما هي حجي تقطعنا مالدي هو اوكي give me okay 3 give me number 1 write my name in your forehead الساعة تصف أنا شمي الساعة كتصف اوكي number 2 اوكي 1 اوكي الساعة اوكي الساعة طيب الساعة cry what is your name
انتاي سمكا جون سينا. نو انتاي شمكا You ask me, yeah? My name is John Cena. I told انتاي you. شمكا I told you انتاي my name is شمكا John Cena. نو Oh. انتاي شمكا أنا واتخذ ده كحلان. كولن Yeah. لمن تاي هشاوي سها ساقواي جون سينا تي حبتنا انتاي شمكا كحلان. كولن يا كحلان Okay, سجن. you said, oh, cola. Oh, cola. You're gonna cry like that. I am first time حنت خصال سيتها. First time كاي حتى إرهابيني. First time كومزي. Number Okay. 3. 3. Number 3, you're gonna dance, African dance. ونعبا I am not small. I am big. It's I am okay. 40. I am 40 years old. How you can dance? Change please right. as believed. Yeah. Okay. Say Vena Shukor Fatwaki Sis Bookki This too much. This is too much. Okay. Can't happen. Okay, dance. No, down. I can no one blacky شكور blacky. Eat okay. Eat spicy. Eat Barbary. Yeah. حجة مش يمكن نصنح شكور بلاكي تصنحي زاناتك كذا ما مصاي زاناتك تبطي. انت هاي فينوس شمك مش فينوس. No, my name is Venus. My name is Venus Shukur. Okay. This I can say this. How many? 5, 3. 10 How many times? 10 times? You're gonna say 10 times. Okay. Venus شكور. Venus mountain Goban Basera. What mountain at the Hamak? Mountain? لا sorry. Okay. Excuse. Sorry. Oh, انت ونخ. Venus شكور. أجوم زي سعرني. Venus شكور. وحاتيات وأنا والتخليل. Venus شكور. زخونة قبل كم قبل كل خبا قصي يا تبلي صبح. Okay, Venus شكور. No. Venus Shukor. Esiki. Look. Waki. Venus Shukor. That's how. Go ahead. يا زوج تماج غيرك يا إلك وعسرت إلك. No. No. Go ahead. Okay. زيا أوصعوا حوات. Okay. Let's go guys كلها كتات حجي. Okay. Last. Venus شكور فتوى كأني. Venus شكور. أنت قولوا مباسيرا. You are شكور. No صرف. أي تعرفك إني هذا له. Oh my God. Venus Shukor. Venus شكور. يا Venus شكور. أنا فتوى كي. See enough. Let's go guys. زي حنت سعرني. زي حنت جزء سعرني. Sorry. أو تو 100 توسيلة. حنت 100 جزء. فرصة زي أنا سعرة. Let's go. I believe in you. You know that, right? YSL? I believe in you. سهز بالكني جيري, okay? Yeah. Let's go guys. Double. Guys, let's go. Double Double. guys. Let's go guys. اقرب اقري. تقول شو قد تقول كنت ولا لا. اقرب اقري. اسمير سدد رياكلو. Let's go guys. Double كولا. Let's go guys. Double. Jesus. Yes. فرصة تعرفين. فرصة. Why? كيد. Wait. انت قبل الله خيتكي. Morning. إيد كنت قبل الله. Morning.
morning أنت حجزك مس حرقت كله تنفحه أنت دايته كتسعر مس بروا كله تنفحي ده مس حرقت نفحك توكب للناي Let's go guys what are you Let's go guys doing let's go أنت I believe in you let's go let's go guys زين قالوا دك ليش إيرتران أنت داين let's go guys أسمير أبزلو تنهاتكي سينكي يدلغي أسمير اتنهاتكي مزيالو قعي اتي سينكي يدلغي مزيالو تنهاتكي أسمير اتي سينكي يدلغي مزيالو لا تتين اتي سينكي يدلغي مزيالو نعي أسمير نعي تسينكي يدلغي مزيا حبتنالو نعي أبرهاتين أستير تسينكي يدلغي مزيالو كله اللبزي نعي أسمير كل اللي سينكون دلخن أبزي دلو تتقللو كل نعنا بزلكن كتروحوا بيخن نعنا لا تاب حبتي نعي ناتكر خبيه يلو بز بقات عمتين له جنزب دخاي تفني نهلك نبزي كله رخيبنا يلنا أتحط قطر أتيلو كله رخيبنا يلنا بس سمام هذا أملك أبوي حما كان مزراب قطبني رخيبنا يلنا كله رخيبنا يلنا أحواتي بروخات زري ناي تبلت ناي تبلت رخيبنا يلنا ناي تبلت Why you cry أنا نشتاق لها فرصة أموداتا قلوب حجة هبا قلوب هبا تتنقى كلها قلوب هبا هبا حجة هنقطع هبا قلوب دربيو هدي أتا دربيو أتا دربي فرصة زي اسم سعر كونتن وإحنا بالكا thank you إحنا بالكا زياس أبزي صحافة لي حج انتاين حنقطع أنا كوريدني ما جمع تاجزي انتاي تقطعنا should be 3k no 1k 3k punishment by حركة ثلاثة k now 1k ثلاثة شحكاي بكوت سهلو أوه 3k you cry أنا big girl I don't cry تايت بلوكم على ثلاثة شحكبت سحلوت بلوكم على اوكي let's go وانتاي ناخذ لا تفضل يا ودي اوكي let's go ثلاثة كيا بصحوا إخواتا أتاتهم ميرهم عندهم شحكة Bertie Leo guys let's go now let's do teamwork let's do teamwork كلها let's do teamwork guys حافلة أتهمك أنا حافلة همك اوكي انا رياك لحج يا اوكي هاي تقربي تايدو شو قلت let's go guys بحنسى دبل كلها winning let's go ابي كتكم كلهم ابي لهم كلها كتت ثلاثة كيام صحيح لعليهم انا صحيح قطعة كلها كتت كلها هندكن الشحواتي ابزلو تنهاتكن مزي على حواتي كلها هاتكن اتسين كنو دلغ مزي حرتنا له ترخيب له كله مزي حرتنا له ترخيب له كلها هاتكن تبلت لتو ابرهاتين كله مزي حرتنا له ترخيب له كلها هاتكن حواتي اتطفي اذن بره نبرتكن ترخيب له حواتي بروخات زري ترخيب له نعنا كله حجنا لنا تحط تصرنا وعيل له كله تطفي اذن بره ترخيب له let's go guys كتسعري حجي اوكي شكرينا don't cry me no cry اوكي ثلاثة شحاب صحوة كنقطع حنسة morning
Let's go. حاف كوف كنبلع حوات حاف كوف. Let's go, please. Let's go. Guys, you look beautiful. Thank you. Kindash hacking. Let's go. One galaxy, guys. One galaxy. Wait. أبيكني أبناتي توقي أبسلي توقي. Guys. أبناتي توقي جيفت متي. Guys, let's go. Let's go guys كنقطع. Let's go guys كنقطع. حتى نقطع. وضحن حبشة. كلها كتات. باربا كلها كتات. كلهم كتات. دكني الشحوات كلهم كتات. مغنياتو اتناتكن كله رخبنا يلنا. اتسين كنا دلهم تاي زناتكن ديال نملا مرة رخبنا يلنا. كله رخبنا يلنا مزحبتنا يتنيه كله. رخبنا يلنا كله مزحبتنا يزلو. رخبنا يلنا كله ايتسكفا. ابتحط قطرنا وعلله بعلا برهاتين بعلتو كلها خاتكن مزحبتنا يدلو كله مزحبتنا له رخبنا يلنا. Let's go guys. كله رخبنا يلنا ابزلو. تتحجي يدلو كله ترخبي. ايتسكفا حواتي كلها خاتكن. ورنا. يا اخي خمي جرنا اتا طيب اتا جون باتا. Thank you. Love you. Thank you. اتا بيلهم تمناتن. Entitled? تزارب guys, let's go. There is big enough now. فرصة كنتم أسعروا. Let's go guys, let's go. Jump up the screen. فرصة حوات. كلها كتت. وأنا ملاقص كيركني. كلها كتت زي ثلاثة كياب تحم قطع. كلها كتت. Let's go guys. Allo, دي ولا. حبوبات حجهم قطع زين. كلها هاتكم حجي كتت قلف قلف زي أوصعيا. حتى زي ثلاثة شعنقلا نبتحها. قلف حد عسى. قلف صندوق قلف قدم. أنت سبدي أقول خنري أقول صعوة. كلها هاتكم كتت حجي. قلف فنو. أتعسس قلف فنو با. شو السبب؟ فرصة جايز حجي فن هذا سب أتا نغيد وأنا وتخلي حجي خاء يا أخي السب دبها ديالي يا أخي اللي سعيراتني وأنا وتخلي أنا الجهات قد صدنا خن تايد ولو شجر دايت ألف أنت صايتات اللي مرقلع معهم كرخبل أم قطعة أتي بديل بيك أم قطعة زي تصوت نقرن بالي سلسة هبني. You better not play? What do you mean you better not play? Yeah, okay. Tell me first. Yeah, هنقص عاكينا حنتي. نام أنت أتصعد كل وقت كدي. Give me 3. No, I cannot listen you. Yeah, now. Okay. حاجة Okay. دوكيت. السها. Put دوكيت on your face. انتي دوكيت. حرج. انتايو دوكيت guys. دوكيت. حرج أخابي 5 سنة. أمم بزغز حرج عاتي فلتنيو. حافوج. Okay, babe. I don't have. Thank you. Guys, let's go. Change حارج يلا نابز جزا نبع علي دخلنا لنا حارج كيريا. Number 2. Go shower. Go take a shower. بسلسة انت شاور. سكيت تفرني. كيريا سكي.
وا دفرني وعطا أنا نشتقولايه انتي اما بقنا اي تدفري اي يرد عندل اي تدفري بلكي كالك اي ريو هراي كالك اي لي فور قاريا بلا اوه قاريا هو كندي فور لا 4 تقبل عيكلني شو كي حمم من بعد 4 قاريا نو 4 بزحو اوكي حنتي زي مريريو مريريو I don't care Ambassador give me one Okay, galaxy give me- please I don't care هذا اللهم ديهم كالي تشينج قبر لي Oh, 4 دام مع number فلا ما 2 يكون number 2 الساعة give me fish gift ها الساعة Thank you. in my house and give me a gift fish gift number 2 مئزاز كويس انت تأززني هابن تبلن نبسي زبن سكين عندي. حلو they told me that people لا انا بعرق برسخ قطعني okay هذا eat and سكلته ميتا بربرة ميتا قع yeah two mankia eat أتحبتي تو مانكاسي أبي فاميلي خمانا إتنا ينفلنا كلتا بربرة سلكي فاميلي ملو أتسنحي فاميلي ملو كمان كناسي كلتا بربرة بسكينا لفلتاني كلتا ملو داستي drink water by your shoes السكا shoes and drink water listen I am not Tantu I am not Tata Mandu I am not Sheila I am first time I can play with you give me respect I cannot my shoes but this is punishment yeah but it's first time never you have an never egg eat egg طيب أبسيلي أبحوي أتا okay push up 50 أتا تبلني أتا همك why أنت تسألني number 1 eat قاريا number 2 eat raw egg I have only one قاريا no 4 هذاك لسه 4 فرق نغركي فورسي عبد كون يكون كندلو أجازة I'm Jana أتعجون أتاخذ باتا سعرو push up 40 push up okay push up how many 40 4 نو 4 قبر كلني بحكمنا تعزيز له كم زي قبر 4 اوكي شو ما انت تقبرش شو ما انت تقبر كشاب alright Don't let this darkness fool you. Someone take up to give him a punish. Someone take up to. Oh yeah. Someone take up to give him a punishment. No 20. He said he's sick. Hamimu you. The doctor. You show me you can see Where? هذا شجر اسمه صعات دولو 3 4 هذا اوكي هذا 3 3 هذا 3 4 5 6 7 8 9 Hey! Good boy! You can do by English
Okay. انت تقولوا قرقع مش دايتاز اجي كود هو Okay. انت تقولوا مش دايتازي ابدي نزيم كره قبل كبدي قدياتي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اخك وا Good boy. Good boy. I am very proud of you. انت بالج انت تمخسب Listen. My phone about to die. And listen, are you listening? My phone Yeah. charged Arisu, and I'm coming with another phone. Alright? This phone Okay. charge, this phone Okay. coming. Okay. Don't play with Okay. nobody. Alright? Don't Okay. Okay. cut no game, nobody. I'm coming. Okay. Okay. Understand? Alright. Yes. Guys, okay. ما بلات ما هيدا ولا دي كده فتلي سبورتي حسب كده تقبرها نعاهم كره خبز إذا نجر أتي يا مزاج نجر كنت ما تصندي هذا له تخيد بقرة بوع أدم سبات نعاهم كنا رأسي سبورتي فلطة إيه تفلطة لها خوب بعلا تفلط ويعني أو مع 4 جزء 6 جزء سعيراتني أربعة جزء سبورت قدي فين نورك على ذكراتني كنت كقطع خبل ساعتي أنا زاق قدام جنت قاطع أنا بعلي واي شحن قال نسب حجي كاس يا ساك يدعن ساكت يا بلالو على تفلت كمل لسه خاطر لين مس إدريس يصبو واي إدريس كماتي بعلات تسددني را بخالي أكاونت واي زازرا زي أخاقرم كيلكما بعلات تسددني را بعلات تسددني را ماتي أخا حجبلو سقاب إدريس زمتة أنا متى أوكي إدريس انت إدريس لمن انت إدريس أنا شكور more than إدريس إدريس اللي ما تبغى 5 خنطات to me لا أنا صار نخيد ما سقاب السوق ساعات على الحين سقاب السوق إدريس no me no hey شكورنا hey كورال أنا نوت عيا أنا لي سقاب إدريس زمتة تي كمات يهج عبي لا مز تحفة لي لأن أخي كون صوت بالغ هرّي يا hey guys dip top guys let's go نخيد نوت نخيد let's go guys push هاي تقطع عيا when I tell you can do okay هرّي لا تقبري عند خينا دي تقطع عن برتايدا let's go guys لا زغوت في لا تداول تايدول كتهدم إياه نو هاي تهدمني let's go تايدول let's go guys let's go هاي تهدمني hello guys double tap everybody double tap the screen welcome myself welcome everybody welcome نقطع يا اخوات حنت جزء حبة قور خلهم اي ترد عندي هذا الهبار بقى سقاب سدمت
كتقطع دحن حنت كيزه نخيد حنت كيزه كلها كتاتو اي سوون دار كتات كلها كتات On the screen. كلها سدت Hello, Google. Let's go. Hello, Google. Google. 3 flower. Give me a donut. Hello, guys. Let's go. قلت تقطع واخلو خير كهدم دخل Guys, let's go. Let's go. What do you talk? Television. No. Let's go. 3 كي